عزو سلام تانا تقبلوا كل كرنات عالم تركبوا تخطاتلتنا أبالات نسدرابيت قلم قوانقوا زخونكم تعذبتنا انبار لومور كم تلمود نايلوم تخرس حابت زينا الحزنا قريبنا لكم لنا نابت فلام زينا كنبل بريزيدنت السودان عبد الفتاح البرهان اسمرا بصيحو زتو ماوكينا السودان انصت قرنا افريكان زتكور خم زخونو انت حبيرو بريزيدنت لولايت بايتو السودان جنرال عبد الفتاح البرهان تمال 17 حمله 2020 نابس مرا ناي سرح مبصح مغوار تفليتو أبا هجراو معرفو نفرت أسمرا دما ببريزنت سياسة فرقي دحرس تقرر لسنة سرعة مقبال أبيت صفة بريزنت سفي عزة مكالم تا حبيرو بمسارة زوات وقع وحبريتها اتزتا أب كل تعوز مناتات إيرتران سودان أب كتسال معوالتات كوينات السودان كوم أون أب ستان من رقا انكرنا أفريكا زيتو كورا من باري تحبيرو مبصح على برهنا بسمرا أب سودان اتو كوينات أب سالسا عامتو إنا قد سالاب زركو زلوان ممسو فولي ترقم اللو اتو وقع أم منقو سراو السودان حيلتات فتان دقفن بمقصالو ميلينات سبات كام منبر امتو مزابيلو مالو اتو زباد ما بتصتاون سو أو قلولاو يتسلو الله إيرترا السودان نوح زرخ بدو بسلا زلوا أب تقون تزهلو لوتي بغتا أب ستا نقدي سدنياتات زبا ورقاتن تسلوا كهلو يخل سلازل ما منقس إيرترا مس منقس تخارتم زلوا ركب أبز حاشا درجان من قصال تسعر كم زلا تعذب تيقلسو بتوسخي أبزو وان أبكرنا أفريقيا بزو حد جوا بوليتيكا وقدايات تتحلل لهم هلاوز فلاتيو حتى أفدق بحري إثيوبيا وقع السودان كومون وددر عبيت حالتات أبقى بحري نتزوبا ناب حدش دبلوماسيا ومنقصاصات يمرحلو يخون بركساب حجي كابتزة تسترخبا زرزر سممع ود ما حدش وسانه بوقع تقلسن يخون جنت عذبتي إذا مبصح أمت أوارح حبزوا دبلوماسيا وتسطان متحبار توسخي لوتي كمت يخل زبل تثبيت كم زلهم يحبرو كابينا بيزبل أخي بابرجنا حمودو مكيار تحبيرو مسكت صار سدت منسيات إيرترا زلو ركب دما أنت يزبل زعبا كرأيو كدما يجنبر برجنا حمودو كابينا بيزبل تيما سفي حكم جماعة أخي بامكيارو أفليتو إتا أخي باوشتاوي كونتات متى استراتيجي سنا أمراو دلونت زباو معلات نزاتو كورا كم زنبارو وانت جالسو إتا جنبر موداتا أبالاتو نام ميدان مورد دلوات مخانمون كم زرقاقت يجالس زلو ازمع بعدا ابسفيح بوليتيكاو محبرون كونتات إيرترا قرنا أفريكان كرران كله بزحت منسيات هاجرهم قريفهم نفس الدزوج المغنيات بوليتيكاو دفيت مخانو زمركتيو نعمتات منسيات إيرترا بسنكنا ينوح وان هاجر أقولقلت وسن عدلا سرح انت مرتن كوم اون بوليتيكاو تسقطن ما أثر تستفعل لي كالت مسل دك سبعة زوج حسو مغنياتات بمتكاس هاجرهم كوجر فتو يرأيو أب كم زخنتات أب سدس استمسرتو تقاوم تودبات كم برجرنا حمود زعما سولك توم أوت عايزنا نور منسيات دقف نمركب بزح حيتسقوا منهم وتوم ودبات لو تي بستودب بوليتيكاون ويد ما وتهدرون قال ستراي كمت زخيل إلهم دم يمز أمنو أنتو هنا جن كالوت وجنات إذا من قد حدش وترت كم زخيل سقعتهم كوجل يرأي له بمسارته قد سدت منسيات من قصاص تقام تقولاتات نحد حدهم تأثر مع بالاتهم منسيات وش تهجرهم قطبهم بوليتيكان عدلات انت زي رخيبهم سدت يقصل اب سدت دما قال يومنا بوليتيكا ودما تقام من قصاصات كصنبر يقول اليوم اذا دما امصاي بوليتيكا كنتات ايرترا عبص لوا كهلو زخيل قصال مع بالو دما وسانه ترا زلو خوينو يقصل مهلاوي زفلت أب تقرأي هاجر السلام حبريتات قفان عصوان مسمر تليفون كم تخيري قاحلو حزبي بتخونتات ستا شغلتو ناقلت يركب أما حبرا مرحبتان بأمنات مجتاتن كابسو زرقو حبريتات مسرت أب كتما هاجر السلام بحيلتات ستان قولت انتخصن مستحوسة ملكع كبير قفا كم استفتسمه بوزحات مرسيات كم توصلون يقلت قالو بمسرت حبريتها اتسرحيت كاب غزانا بغزا بمخاد كم تخيلن نزل مفصان كتما هاجر السلام أب عصوان كم زوعالتكم ون مرحبتات سلكن انترنتن كم استعقدو يتقاسالو بتوسخي كادا حبريتها قصري تومس توسدو منسيات كساب سلسميت كبصح كم زخلي تغليصو غله مجታት ድማ አባላት ስድራቤት ብሰንኪ ደሃይደቆም ዘይምፍላጥ ዘለዎ ኩነታት ኣብ ከቢድ ሸቅሎት ከም ዘለው ተሓቢሩ እቶም ነት ስርሒትን ምክልኻል ወይ ድማ ምቋም ዝፈተኑ ሰባት ድማ ከቢድ ዝበሃል ማህረምቲ ከም ዝበፅሖም ተገሊጹሎ ኣብ ትግራይ ድሕርቲ ዝሓለፈ ደማዊ ኩናት ብዙሓት ስደት መንፈናቐል መንስያ ጉድድ ወታደራዊ ምልመላን ማእሰርቲ ሰባትን ዝተፈላለዩ ሕብረታት ኣብ ማሕበራዊ መራኸታት ክዝርግሑ ጸኒሖም ኣለው ይኹን ግን ክሳብ ሕጂ ብዛዕባ ሃገር ሰላም ከም ዝተፈጸመ ዝተገልጸ ወታደራዊ ሓይልን ጎንፂ ዝተሓወሰ ግፋ መንስያት ዝርዝር መግለጺ ካብ ሓላፍነታውያን ኣካላት ይኹን ኣመራርሓ ጉጅለ ሕወሓት ኣይተዋህበን ዘሎ ኣብ ዩጋንዳ በሓደጋ መኪና 21 ሰባት ሞይቶም ብዙሓት መቁሰሎም ተሓቢሩ ኣብ ምብራቃዊ ዞባ ዩጋንዳ ከባቢ ካፒችሩዋ ብዘጋጠመ ከቢድ ሓደጋ መኪና ብውሕዱ 21 ሰባት ህይወቶም ከም ዝሰኣኑ ማዕከናት ዜናታት ሃገር ትማሊ 17 ሓምለ ጸብጺቦም ብተወሳኺ ካብቶም ዝሞቱ ብዙሓት ተማሃሮ ከም ዝርከቡን ተገሊጹ بمسألة ጸብጻብ እታ ተማሃሮ ሒዛ ትጓዓዝ ዝነበረት ኣውቶቡስ ዘጋጠማ ሓደጋ እዩ እቲ ምጥፋእ ህይወት ተፈጢሩ ዘሎ ብዘይካቶም ዝሞቱ ብዓሰርተታት ዝቁጸሩ ተጓዓዝቲ እውን ብኸቢድን ብቐሊልን መቁሰልቲ ናብ ሆስፒታል ተወሲዶም ኣለው ኣፈናዊ ምርመራ ከም ዝሕብሮ ቀንዲ ጠንቂ እቲ ሓደጋ ቴክኒካዊ ጸገም ናይቲ ኣውቶቡስ ምንባር ብምግላጽ ይኹን እምበር ሰበስልጣን ፖሊስ ዩጋንዳ ሙሉእ ምርመራ እናካየዱ ስለ ዘለው ዝርዝር ጠንቂ እቲ ሓደጋ ድሕሪ ምዝዛም ምርመራ ከም ዝፍለጥ እዩ ተሓቢሩ ዘሎ እቶም ተማሃሮ ኣብ ትምህርታዊ ዑደት እናተጓዓዙን ከለው እቲ ሓደጋ ኣጋጢሙ እዚ ድማ ኣብ ስድራቤታት እቶም ግዳያትን ኣብ ቤት ትምህርትን ዓቢ ሓዘን ፈጢሩሎ ድሕሪ እቲ ሓደጋ ሰበስልጣን ዩጋንዳ ኩለን ተማሃሮ ዘመላልሳ ኣውቶቡሳት ንግዚኡ ደው ክብላ መምርሒ ውፅኢሎ እዚ ውሳነ ቴክኒካዊ ምርመራ ተሽከርከርቲ ንምሕያልን ከምዚ ዓይነት ሓደጋታት ዳግም ንኸይድጎም ንምክልኻልን ዝዓለመ ምዃኑ ተገሊጹ
ዩጋንዳ ኣብ ዝሓለፈ ዓመታት ብተደጋጋሚ ከበድቲ ሓደጋታት ትራፊክ ከተመዝግብ ፀኒሓ እያ ምክንያቱ ድማ ዘየተኣመን ኩነታት ተሽከርከርትን ፀገማት ፅገናን ፍጥነት ምዝዋርን ድኹም ቁፅፅር ትራፊክን ከም ዝኾነ ይጥቀስ እዚ ሓደጋ መንግስቲ ኣብ ድሕንነት መጓዓዝያ ተምሃሮ ዝያዳ ትኩረት ክገብርን ኩነታት ኣውቶቡስ ብዝሓሸ ክምርምርን ሕግታት ትራፊክ ብጥብቂ ክትግበሩን ዘድሊ ምዃኑ እንደገና ደወል ኮይኑ ኣሎ ኣብ መንጎ ትራምፕን ኔታንያሁን ፍልልያት ምፍጣሩ ዝገልጽ ሓበሬታ ወፂኡ ኣብ መንጎ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕን ጠቅላይ ሚኒስትር እስራኤል ዝኾነ ቤንያሚን ኔታንያሁ ብዛዕባ ንቱርኪ ናይ F-35 ተዋጋኢ ነፈርቲ ዳግም ኣብ ፕሮግራም ምሕዋስ ወይ ድማ ምሻጥ ዝተፈጠረ ምስምማዕ ኣብ ማእከላይ ምብራቕ ዘሎ ስትራቴጂካዊ ሚዛን ሓይሊ ክቕይር ከም ዝኽእል ጉዳይ ተባሂሉ ይረአ ኣሎ ኔታንያሁ ቱርኪ ብመሪሕነት ረጂብ ጣይብ ኤርዶጋን እሙን መሻርክቲ ኣይኮነትን ብምባል እቲ ዝለዓለ ቴክኖሎጂ ዘለዎ F-35 ናብ ኣንካራ ምምላስ ንድሕንነት እስራኤል ንሚዛን ሓይሊ እቲ ዞባን ኣሉታዊ ሳዕቤን ክህልዎ ከም ዝኽእል ኣጠንቂቑ ብኻልእ ወገን ትራምፕ እቲ ጉዳይ ውሽጣዊ ውሳነ ኣሜሪካ ስለ ዝኾነ ወፃኢ መራሕቲ ኣብ ከምዚ ዓይነት ውሳነ ጣልቃ ክኣትዉ ኣይግባእን ዝብል መርገፂ ከም ዝወሰደ ይግለጽ እዚ ድማ ኣብ መንጎ ክልቲኦም መራሕቲ ሃገራት ዝነበረ ስምምዕ ከም ዝለሓልሐ ዘመልክት እዩ ተባሂሉ ይቁፀር ኣሎ ብሰፊሕ እንተተራእዩ ኣሜሪካ ቱርክን እስራኤልን ክልቲአን ኣገደስቲ መሻርክታ ኣብቲ ዞባ ከም ዝኾና እየን ዝፍለጥ ስለዚ ዋሽንግተን ኣብ መንጎ ክልቲአን ሚዛን ክትሕሉ ትፍትን እኳ እንተሃለወት እስራኤል ድማ ወታደራዊ ብልጫ ከይተሸርሸረ ክትሕልዎ እያ ትደሊ ዘላ እዚ ጉዳይ ኣብ ዝመጽእ እዋን ናይ ኣሜሪካን ቱርክን ዝምድና ከምኡ እውን ኣብ ማእከላይ ምብራቕ ዘሎ ሚዛን ሓይሊ ክጸልዎ ዝኽእል ጉዳይ ስለ ዝኾነ ብቐረባ ምክትታል ዝግብኦ ምዕባለ እዩ ክብሉ ድማ ተንተንቲ እቲ ዞባ ኣተሓሳሲቦም ኣለዉ ካብ መሐብሐብ ህፃን ናብ ፍጻመ ዋንጫ ዓለም ሊዮኔል ሜሲን ላሚን ያማልን ዘደንቕ ታሪክ ኩዕሶ እግሪ ሒዞም ኣብ ፍጻመ ዋንጫ ዓለም ክራኸቡ እዮም ኣብ ኩዕሶ እግሪ ዓለም ካብ ሚልዮን ሓደ ግዜ ጥራይ ክኽሰት ዝኽእል ታሪክ ኣሎ ሕጂ ድማ እዚ ታሪክ ኣብ ቅድሚ ዓይኒ ዓለም ክፍጸም ተቓሪቡ ኣሎ ኣብ 2007 ሊዮኔል ሜሲ ገና ኣብ 20 ዓመት ዕድሚኡ እንከሎ ኣብ ናይ ባርሴሎናን ዩኤንኤስኤፍን ናይ ግብረሰናይ ፕሮጀክት ተሳቲፉ ነይሩ ኣብቲ ፕሮጀክት ድማ ወዲ 5 ወርሒ ዝነበረ ንላሚን ያማል ኣብ መሕፀቢ ሰውነት እናሓፀቦ ስእሊ ተሳኢሉ ሽዑ እቲ ህፃን መጻኢ ኮኸብ ኩዕሶ እግሪ ዓለም ክኸውን ولا حدا زغمته سباي نبرن دحر 19 ዓመታት ግን እቲ ብሜሲ ዝተሓቆፈ ህፃን ሕጂ ናይ እስጳኛን ባርሴሎናን ኮኸብ ተጻዋታይ ኮይኑ ኣብ ፍጻመ ዋንጫ ዓለም 2026 ምስ ሜሲ ክገጥም ተዳልዩ ኣሎ እዚ ፍጻመ ካብ ንቡር ግጥም ኩዕሶ እግርን ላዕሊ ትርጉም ኣለዎ ኣብ ሓደ ወገን ሊዮኔል ሜሲ ኣሎ ን20 ዓመታት ዝቐጸለ ሓያል ስሙን ሽልማቱን ዝሓዘ ናይ ብዙሓት ናይ ኩሉ ግዜ ዝበለጸ ተጻዋታይ ተባሂሉ ጽዋዕ ኮኸብ ተጻዋታይ እዩ ኣብ ካልእ ወገን ድማ ወዲ 19 ዓመት ላሚን ያማል ኣሎ እቲ ብዙሓት ከም መተካተ ሜሲ ዝርእይዎ ሓድሽ ወለዶ ኮኸብ ተጻዋታይ ኣብ ባርሴሎና እውን እዚ ምትእስሳር ኣዝዩ ጉልህ እዩ ሜሲ ካብ ካምፑኑ ታሪክ ዝጻሕፈ ተጻዋታይ እዩ ያማል ድማ ካብ ኣካዳሚ ላማሲያ ዓብዩ ታሪኻዊ ቁጽሪ 10 ማልያ ብምልባስ ናይ ሓድሽ ዘመን ምልክት ኮይኑ ይርከብ تعذبت قصة أجري نزف التعمير كم ركب كل التولدات هاتم زقول سوا زلوا ميسي نزمان زوا كلا كوخب تصاعتين تخوينو يعمل لما نايمت أي قصة أجري عالم جت ملكة كخون تسفة تجبروا تصاعتيو بفلا إتا أكتشين شو عتن استسألت سألي أكتشين سنة عتن دق ما يمستزر قحت مليون أسفات أمر رخاو بزعان أغال ومسيح بانيرا حجي قلنا تاسئل مسفت أما وانج عالم تأساسيرا كابسئل لعلي كلا عاب ترجم حزالة اتن تاسئل زوا سادة سألي جوان مونفورت نبوغانو أزفت تعمير كم مليون حدا جزت راي خصص زخل تاريخ يلو جلس ولا أفت أمون عالم تشين زسعر كانت أنتي كم زخون كنت بينا جن التاريخ دروت تصحيف له حدا معلت بيدو استحت بهزان حجر ما زعابي مدرك قعس أجري مسؤول وانش عالم كقالس بس يحله أزل ما كوز إثن العلي ناي تولد متسار ناي تسفى مقطال ناي تاريخ عدة زوكل فولي زان تايكولو تعذبتي جلس أمالو نلوم زبلنا يوم من تزوز حبرتنا زخون زيناتات ازيوم يمنيرم أبقى تصالي بتمساسالة حبرت أكثر من الراخب شير لايك سبسكرايب مقباري ترسعو زلكم ريتونا بكومنت سيكشن أغمطلنا ودحنكم